سانوڻ، تنهنجي هٿن مان هاڻي طاقت ڇڏائي ويئي آ. محنت صفا ڪري ئي ڪونه ٿو. ڇا ٿيو ٿي؟ ڏي ڌڪو ڏي ڪٿي بيرو هن دفعي ڏسين جو صحيح ڪم ڪن ٿا ته ٺيڪ، نه ته ٻيو هاري ڏسو. اچ ڪمدار، جيڪو حڪم ڀوتار تان اهي وڃن ٿا، پوء اهي ويندا نه. هنن چمچن ته ملڪ جو ٻيڙو ئي غرق ڪري ڇڏيو آهي. هنن جي ڪري ته غريب هاري بک تي آهن. تون چوندين ته جيڪو حڪم جيڪو حڪم رهيس، اچو هي تان هيئن ويندو نڪري، پوء هي جيئن ويندا، پوء تون چئجانء هنن چمچن ته ملڪ جو ٻيڙو ئي غرق ڪري ڇڏيو آهي. هنن جي ڪري ته غريب هاري بک تي آ. بس اچو ڀوتار، جيڪو حڪم ڀوتار، جيڪو حڪم بابا، اچو. هن چمچن ته ملڪ جو ٻيڙو غرق ڪري ڇڏيو آ. هنن جي ڪري ته غريب هاري بک تي آ. ڪيو. جيڪو حڪم بابا سائين، اچو هاڻي. وڌ وڌ وڻ تي ۽ چٽا ذرا ڪونهي.